میݙے ڈیلرو اینجھی سپرے ݙیوو، کیڑا وات پٹے آکھے روح افزا اے۔ کیڑا نہ مارو، مر آپ ونڄو، ٻئے سال وی واڑ رہاوو۔ رکھو منہ تے لیبل شرافت دا، تہاݙے اندروں سوئر لاہووے۔ تہاݙی گلشن سود غذا ہووے، جے پٹھاݨ جنت تے تساں آٹومیٹک جنت۔ اے جیڑھی ہے پولیس پنجاب، انہیں دیاں قد باڈیاں نہ کچھو، انہیں دے ایمان دی کرو تول ناپ۔ اے جیلے کریندن ڈیوٹی، آہدن پیسے دی کھلی کھڑی ہووے ٹوٹی۔ ٹوٹی کھلیندا، پیسے ملیندا، ہتھوں مدعی کوں اڈھیندا، تھاݨے دا تݙا وڑیندا تے او ویندا پئی لائن حاضر تھیوݨ، اڳوں اللہ خیر کرے۔ چوری دیاں ککڑیں پکڑ کرہیں کہیں ایڈووکیٹ کوں دعوت ݙیو۔ کوئی لاہݨا ݙیوݨا ان منگے، اوکوں ٻیر دا جھانبھا منہ اچ مارو۔ گلشن جتھاں رات ٹکو، چؤ سوڑ کھٹڑا بھنی آؤ۔ کوشش کراہے عشق وی اوہو کراہے، جیویں کیتا ہا صاحبہ دے نال مرزے۔ اتلا پڑ ناوݨی چپر تے ہتھا، مݙی ہمسائیں دے گھر اچ ڳئی لاتھی، نہ ودا مار متھا۔ وے مریں ادھائیں ݙیکھ، سانجھی دیوار اچوں نکتھا کھڑے ڳتھا۔ تیکوں اے پتہ ہی کائنا ہا، مڑی شملہ کھڑا ہا چھتھا۔ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا میرے سارے بھرا ٹھیک ہوسو۔ میݙا اڄ دا وکھرا شاعر سئیں رفیق گلشن صاحب ساݙے نال ہن۔ انہاں دا تعلق آڑے جعفر نال ہے۔ السلام علیکم رفیق صاحب۔ وعلیکم السلام۔ اچھا، ہݨ میں تہاکوں زحمت ݙیساں، تھوڑا جیہا اپݨا جیڑھا پسندیدہ ترین تہاکوں شعر یا ݙوہڑا لڳدا، او سݨاؤ چا۔ ہاں، ٹھیک ہے جی۔ ویسی کوئی آکھے میکوں پینگ جھٹو، جیلے گھن ونڄو ہونکوں ݙیو پھاسی۔ کہاں کھجی دے ٹوکے ٹکواؤ، جیندی عمرا 100 کنے اتے ہووے۔ کوئی لاہݨا ݙیوݨا ان منگے، اوکوں ٻیر دا جھانبھا منہ اچ مارو۔ واہ۔ گلشن جتھاں رات ٹکو، چؤ سوڑ کھٹڑا بھنی آؤ۔ ایں ٹیکنالوجی دور وچ وی میکوں تیر کماݨن مارے نے۔ اوں سادے دور وچ وی مجنوں بکھ کنے مر ڳئے، چوریاں ملیں کھڑے ٹرکائن۔ کوشش کراہے عشق وی اوہو کراہے، جیویں کیتا ہا صاحبہ دے نال مرزے۔ گلشن ہݨ سوہݨے کوں کچے گھڑے نال نہیں مارݨا، جال اچ کالا پتھر ولا رکھݨے۔ ہائے ہائے، کیا بات ہے۔ جال اچ کالا پتھر ولا رکھݨے۔ بچݨ نہ پئے۔ اچھا۔ یعنی آپے چا کھا گھنے۔ ماتر تلواں پڑ کمر تے کل۔ اتلا پڑ ناوݨی چپر تے ہتھا، مݙی ہمسائیں دے گھر اچ ڳئی لاتھی، نہ ودا مار متھا۔ وے مریں ادھائیں ݙیکھ، سانجھی دیوار اچوں نکتھا کھڑے ڳتھا۔ تیکوں اے پتہ ہی کائنا ہا، مڑی شملہ کھڑا ہا چھتھا۔ گلشن صاحب ڳتھا ٻیا نکلدے وے، گھر ول ونڄو، ݙینہہ کھڑے لتھا۔ کیا بات ہے۔ اچھا، ہک تیری نظم بڑی میکوں پسند آندی، او ہوندی یا نہ میݙا ابا۔ ہاں، او وی ہے۔ او یاد ہے ذرا، او سݨاؤ تاں۔ او ایسی چھرکی چھڑیسو نہ میݙا ابا۔ ہاں۔ گزران کریسو نہ میݙا ابا۔ ہاں۔ پیو ماء کوں دڳیسو جیا۔ شرم کریسو نہ میݙا ابا۔ نماز ہی پڑھسو شئیت عید پنجے پڑھسو نہ میݙا ابا۔ کوڑ مریسو ٹنے دے ٹن، سچ الویسو نہ میݙا ابا۔ ڈیم بݨیسو قیامت آلے ݙینہہ، ملک سدھریسو نہ میݙا ابا۔ اور میں ہاں گلشن مہور مر، میݙی ڳالھ منیسو نہ میݙا ابا۔ شہزاد خان دی فرمائش دے اتے سئیں میں اوندی پسندیدہ ݙوہڑا سݨویندا پیاں۔ اوہ جو میݙے ڈیلرو اینجھی سپرے ݙیوو، کیڑا وات پٹے آکھے روح افزا اے۔ کیڑا نہ مارو، مر آپ ونڄو، ٻئے سال وی واڑ رہاوو۔ رکھو منہ تے لیبل شرافت دا، تہاݙے اندروں سوئر لاہووے۔ تہاݙی گلشن سود غذا ہووے، جے پٹھاݨ جنت تے تساں آٹومیٹک جنت۔ چؤ تسبیاں مڑکے ٹھک ٹھک کرو، وچ پڑھو ڳیڑ فساد۔ لوݨ دے مل ایمان ویچو، ول پھنڈو مسلمانو۔ جاہل ہو کے فتوے ݙیوو، ول او وی انٹرنیشنل۔ جنگ تھیندی اے گلشن تھیوݨ ݙیو، دعا منگو جھݨے امریکہ۔ رحیمݨ ملیر دا واڑ ہووے، کالا دھوں گوگڑا ہووے، آدھی آلا ایکڑ ہووے، پچھے جھولیاں ٻدھیسوں۔ یوفون دا کھمبا ہووے، منظور ممبر دا رمبا ہووے، رمبئی ٻہوں لمبا ہووے، پچھے گند کڈھیسوں۔ تے اڑ بوئید ہووے، حاجی مجید ہووے، خرچی مزید ہووے، وت رس گلے کھوسوں۔ گودا فیض پراݨا ہووے، نہ ݙیندا کہیں کوں لاہݨا ہووے، اساں روندیاں روندیاں رہݨا ہووے، پچھے چولیاں چا چا پٹیسوں۔ وݙے ویلے دی ݙہی ہووے، دودے آلا الہی ہووے، امانے دی تباہی ہووے، پچھے گر ݙسیسوں۔ سوہݨے تریمتیں دا اݙا ہووے، اتھاں نظر مند وݙا ہووے، قبرستان اچ کھݙا ہووے، پچھے لا غم تھیسوں۔ خوامخواہ ٻئے دی ڳچی پووݨ، رقبہ وکدے آندے رووݨ، پرائے مال ݙو آنے پوڑݨ، ٹھاہی اچ لتاں مریندا، راہیں چاہ رس ڳٹکیندا، پرائیاں مولیاں پٹیندا تے اوہ ویندا پئی اڳوں اللہ خیر کرے۔ اچھا، اے اساں سݨدے ہی ٻیٹھوں ساری کھیل نہیں چلے جی، توں کینویں کھیلدا ہے، ایندی وجہ کیا ہے؟ ہاں، اے تے ہک پچھے فن ہوندے۔ اچھا۔ ہاں، اے ہک فن ہوندے۔ توں کھلے کھڑا۔ نہیں، ولا فائدہ کوئی نہیں شاعری دا وی سارا۔ ݙو منے اتے کانجݨ، کانجݨ دے ادھ وچ ٹھوکیا کڑی مکڑا، مر کا ہنبھا ٹاپا نی ہݨ تاں تھی تکڑا۔ بھرڄل ہکاڑی ݙاند تے ڳادھی، ہݨ کم چنڳے کر آوݨ آلے نے امام مہدی۔ پڑکاٹ کلابے پتلیاں سلھاں تے تلونگ، تیکوں ٻاہروں ناظم نہ نکلݨ ݙیسن گھر پیا کھنگ۔ پاڑچھے وچوں آندا پاݨی، نثار وچوں ڈھاندا پاݨی، پڄ ڳئی پہلی وکڑی۔ تے گلشن تیں رسا کپڑیں ڳنڈھ ہووے پئی تکڑی۔ تہاݙا کوئی پسندیدہ شاعر وی ہے؟ ہاں، پسندیدہ شاعر یعنی، ہاں، بھئی، کت مزاحیہ اچوں، کہیں چوں؟ مزاحیہ اچوں ہی، او بس سنجیدہ شاعری چوں ہی۔ ہاں، مزاحیہ اچوں میکوں ایہو سعید فارغ صحیح لڳدے۔ اچھا۔ جی ہاں، جی ہاں۔ اوویں ٻئے عبرت وی ہن، ٻئے وی ہن۔ میکوں انہیں دی شاعری ایندی کجھ نہ کجھ میرے سنجیدہ شاعری چوں؟ ہاں۔ سنجیدہ شاعریں چوں سئیں اے اشتر صاحب۔ اشتر۔ ظاہر جیڑھا ہے نا، او میکوں سارے پسند کرین، دل دا کہیں دا پتہ کائنی۔ طارق صاحب ہک دفعہ کٹھے ہاسے پروگرام اچ، اچھا۔ تاں اوندے کولوں ایہو سوال کیتا ڳئے، لوکیں پچھے، ہاں بھئی گلشن صاحب دے بارے تیرا کیا ہے دماغ سے؟ انہیں آکھے بھئی اساں کوں 40 سال تھی ڳئے شاعری کریندے، کٹھ اچ ویندے، مزاحیہ شاعر ساݙے ہوندے وی ہنجے ہن پئے۔ تاں ہنجے انہیں دی کوئی پوری ترے چار ڳالھیں دے وچ کوئی ہک ادھ فقرہ ہوندا جیڑھا یعنی کھلدے ہاسے۔ یعنی اے ایسا شاعر ہے، یعنی ہر فقرے تے کھل آندی ہے۔ اے جیڑھی ہے پولیس پنجاب، انہیں دیاں قد باڈیاں نہ کچھو، انہیں دے ایمان دی کرو تول ناپ۔ اے جیڑھے کریندن ڈیوٹی، آہدن پیسے دی کھلی کھڑی ہوئے ٹوٹی۔ ٹوٹی کھلیندا، پیسے ملیندا، ہتھوں مدعی کوں اڈھیندا، تھاݨے دا تݙا وڑیندا تے او ویندا پئی لائن حاضر تھیوݨ، اڳوں اللہ خیر کرے۔ خوامخواہ ٻئے دی ڳچی پووݨ، رقبہ وکدے آندے رووݨ، پرائے مال ݙو آنے پوڑݨ، ٹھاہی اچ لتاں مریندا، راہیں چاہ رس ڳٹکیندا، پرایاں مولیاں پٹیندا تے او ویندا پئی اڳوں اللہ خیر کرے۔ اچھا گلشن صاحب، پڑھے کیوں نہ ہوئے سکول؟ ہاں، سکول اوں ویلے تھوڑا سئیں غربت the time he ہئی۔ ہاں۔ پڑھائی دا بالکل شعور کوئی نہیں۔ غربت ہی ہئی پہلے والد صاحب کنے، بل والد صاحب آہدے انہیں کوں میں چھلیساں۔ اچھا۔ انہیں کنے بلی پیسے شیسے کھٹی کھوساں، بلی جیویں ہے۔ بلی غربت وی پڑھسن تے بلی پڑھسن ودے میں کوئی انکم تے نہ ملسی۔ ہاں۔ اگرچہ کوئی مزدوری لیساں تے چلو بچے پلسن، اے بس غربت دا حساب ہے، دل تے آہدا ہئی بلی پڑھوں ہا۔ ہوں ہک ݙوہڑا جو تہاݙے پتر تہاکوں مارن پئے، سری چاوو نہ ہتھو شاباس آکھو۔ ہاں۔ جیڑھا افسر رشوت خور ہووے، او حلالی ہے، ہوندے پیر چمو۔ ہاں۔ چوری دیاں ککڑیں پکڑ کرہیں، کہیں ایڈووکیٹ کوں دعوت ݙیو۔ ہاں۔ توڑے ایم اے انگلش پڑھ کھڑو، تہاݙا کم ہووے گلشن ڳتے چݨݨ۔ اے سݨدے پئے ہوے کلام اپݨا رفیق گلشن صاحب کنے۔ میں انہیں دا تھورائت ہاں، انہیں ساکوں وقت ݙتے، ٹائم ݙتے۔ گلشن صاحب، ٻہوں مہربانی تہاݙی۔ شکریہ۔ اللہ تہاکوں عزتاں ݙیوے، خوش رہو سائیں۔ شکریہ سر، شکریہ۔ نوازش، بہت شکریہ۔ میکوں اجازت ݙیسو، اللہ حافظ۔ اللہ حافظ۔